انه انا طلعت من حطك على المشهد الانستجرام، ماشي. الاعلامي، فضلت ان انا اطلع من المشهد الاعلامي في مصر حاليا لان لدي تحفظات عليه. واني ارى انه هذا المشهد في مصر هو من اسوأ المشاهد التي مرت في تاريخ الاعلام المصري قاطبة. وانه صحيح كان هناك لحظات ومواقف كثيرة مرت بنا بعد ثورة 25 يناير صعودا وهبوطا، الا انه على الاقل كان هناك تنوع، كانت هناك يعني قلة حرفية في يعني اعمال الكثيرين وقنوات كثيرة، سواء تحسب على اليمين الاسلامي او اليسار الليبرالي او من يتبع مباشرة للدولة. معياري الاول والاخير هو يعني اتقان الصنعة، وكانت هناك على الاقل متنفسات لاصوات مختلفة سواء اتفقنا معها او اختلفنا معها. ما يحدث في مصر الان هو صوت واحد، وحتى هذا الصوت الواحد صوت لا يمكن لي كمصري ان افخر به من الناحية المهنية. هذا اقل ما يمكن ان اصف به هذا المشهد. تفضل استاذ نادر. مساكم الله.